ايثماتي سماثينا وقال غادي توالين السلام عليكم ورحمه الله الزلف الاول مرحبا سيسونا ارتزرارث ان المغاربيه ثديانت بوساقين غاد نغال في خيرام يغميصن طفن دي تاجر جيمي تزرام يعني تزرارت النهار ثبوي دي خيرام نصور ولا لي فيديو في يعني يغميسن ينغمسن كي ذكسن يعني مقارن عبدو سمار ذكسن يعني يون يتوسنن ذي النار ندافع خضار ان انسيان جوار دو لا جياسكا ديك سن داغ يونو فنان كمال بوعكاز اي غار يعني ثبوض الحاله الحاليه خاصه كان ولدي ثاقرا يومين قعدان مس عبد العزيز بوتفليقه ذي اس مقارن لا جورني ناسيونال دو لا بريس يهضروا يناد باللي ثغمسا يلاق يعني قد هضر في الفساد ما يلا انديلا و يعني انغمس ندي ثمورثنا سعان ولاد نغني الواجب باش هاد حارفن الفساداكي ادنو غال يعني اسك التصدي قرن اسك تصفرات يبغى تشجعن يا غال الامان يوث خيرا يعني الجهه نولادي ثايريكي تقثى والاطاس اف امنوغ ترفع يعني لا لوت كلانيك اقلان فوق شوش الحكوم وكيو كيتوشد افتفرنت وسلوين تقدودا زوج 2019 سي اد نفهم اي غار يعني لا الرفله كيم قال لي جورناليست خاصه كان لو ان جي روبورتير سون فرونتيير ثناد باللي يعني وتقبيلارا الشياكي وسند ماشي الحاجه نقص فرحا اين عنان اول تدليل ثمورث للجزائر مقبل هذا نفدو تدويلت النغ نحكنا نسل التقرير نصير مزاوين ودنو غلارون تيموشوها غالا يضرون دق النار نتسرثيث نتمورثلنا ورا عاديك في غسارون السعيد بوحجه تزغانت لابي انترنت ذيانت من الحفظ نخرا نغمسن ذكرا غينا زورن يرسن عبدو سمار نغماس ياكد كمال بوعكاز ذا نزور تبعنا طاس إيزايريين كولي وين ذا التهمة إيز جفذن لما نغش كوثا بزوارو تيقدمن تزرارت النهار غافو قاروينس أنيس رحمانية هاد نسم كثير ذاكن لا تزرار ثاقي غي جان تصور ناض فيلمي لواني ذي تصوطفن يمذان ناقي يميث نبوين غار الحفس ياكو يميث نبوين غار وخام نشرع ادنيني ذاكن ثقيمن ذي الحفس لما عدان ذي الشرع ذي نوفمبر ايدي تدون ثاذيان تاقي تسين في طقث ومسلاي وتسين في مخلفين تمغليوين إميلان ويذي ولان ذاكن أقاذاقي تسوطفون وريلي ذا شو خدمن سوا ضرن خرق مضبران يسفساذن ذي ثمورث وياقي مرة يشود غارو معبري لان يارسيني ذي سان ذي ثقاشوش تلحكم ذي ثمورثنا سيل جهة النظام وياض ولان ذاكن إيمذان ناقي شمن ذقوين إثني خضان تعدان غاف القانون سمسن إخراغ قمذانن خدمن شونتاج إخراغ مضبرن أكن يفغو يلي الحال وذاكن ولاني سرثيين تغضمت ذي ثمورثنا وتسعارا ثيمون ننتينس تغانيم تدق فتوس بويذي تكان ترانت أندس يهوى أيا قيلات ذي الوقت يجي غدراع نغلا فيولونس مال العمال لا يتسنرني ذي ثمورثنا إزنقان نكران تمذينين بوفاريك باتنا قسنطينا ذا كان وغالن ذا النار ومنو سلمواس سفاث ذا النار بتعدي غا في الحرمة ترويحين ذي الشيء اقمذانن اسقسيغ سوازاليس اندلان يغالن تغليست اندلان إيجا درميين يقلاق السحفي فرين غا فلامان قمذانن لا معنى في ذات ذاك الولاني مسناوني لاقات دنيني ذاكني غالن تغليستي ياك ذي جدرميا ذي ثمورثنا ذا عكواز إسي كاث وذافون أغرف مرحبا سي سون ثيكلت نظن تشكر انا سيرام الزاويه في الرافو لاقيت ولا ادن غار كرا يسقسيني ساعه نزل الطاس اي غار يعني القوه ياكي نستخدم القوه قال يعني انغماسين لي جورناليست خاصه كان بالك تعدانا في القانون ذيك السن تهضرد ولت مثلا نصير مزوين افضل زرارة النهار نتسثي قلان وحدس يعني ثورد لي زيماجاكي نغلي فيديو يثوالام يعني اف ويقاد يطفن اذن يظلي الفرحه مقراني قال لي كي مثلا سليمان بن عدي ذاك يدير الاستوديو ذا نغماس دي فكتا غوري نسم كريت ولي تادي انت كي سليمان الزول على سلمين كاين
زول نصارى زولكم سفين المغربي تسنت هذه اللي كيدنا غنسي قسنطينه مس عبد الوهاب زعتري ذا سلم فيت سداويث يعني ان بروفيسور à l'université de قسنطين ديال قسنطينه هذه اللي كيدنا ام كرا تولي ثانيا تبوساكي مس عبد الوهاب زعتري السلام عليكم مازال فلاك مرحبا بك. وعليكم السلام مازول فلاون ثان ميرتم قران خويا نصر. يعطيك الصحة سي عبد الوهاب. هذه اللي كاين نصيف قايث مس جمال بنيوب ذي مضبر ذي خبر لو ار سي دي سكرتير ناسيونال وزافير جوريديك ذي خبر لو ار سي دي انت غادي فكن ولاد انت ثمغلين سمكري تولي يعني ثدي انتاكي اين يعني يتوشدن في القانون شو دي قال القانون دي ثمورتنا مس جمال بنيوب السلام عليكم مازول فلاك. ازول نصر ازول يبقاو الحرمان السعودي بالبلاطو ازول يشراو يتولين تلفزيون المغربيه. يعطيك الصحة سي جمال سي فقايث إذا غنى اللي كنا مثلا محرز بويش سلمى في سداويث مغناس في قزرفان بومذان سي محرز السلام عليكم أزول فلاك. أزول فلاك نصر مقران أزول دحمايانين في كونيك الحرمة أزول دان مقران يشراوين اللي تبعان تظرف المغربية السويسنا. يعطيك الصحة محرز زقما أد غلر ذا قال ستوديو كذا مثلا سليمان سليمان تبعض مليح يعني ثانيا تقيل تولض ذا شيوكي ولاني داريين اللي تزرع النهار أمك يعني ثربع تقيل طفني ظلين ذاك السن يعني ينغمى سن دي جورناليست ذاك السن ان اكتور ينو فنان كمال بوعكاز انوسيان فوتبالور اختيني مامك ارستوالي نهني راه ضرورنا في الشبكه يعني توشد مقارن يعني امير ديزاد ولكن اسك الصوره ياكي مامك يتدورا يعني تزررت النهار بلاش كون كان صار ذا تعدي في زرفان بومذان خاطر هذه تزور قدرنا له من قال لا بريزونسيون دينوسونس خاصهما الراي و 56 تمندوت يتمسلايد الارتيكل 56 لا كونستيتيسيون يتمسلايد غافو قدر لا بريزونسيون دينوسونس خاطر اتهم ضرا يون تاكوزي ضرا يون على ما يباند وفي ميزيون نشرع وكيني الفيلم هكا يخدم الزرار ثاكيني مي قارن تزررت النهار ادي في قلب ليك سي ريغلومون دو كونت بيرسونيل خاطر انغماس امزوالو عندنا الملاح il a été accusé la diffamation contre السلواي امنها الاماثو انيس رحمانيه السبب انت مزوارو تاكو ذكرى اكو ذكرى نسبات كراسنا مام تاكو بنات نكون دور تخم فلوس داو دونك عندنا الملاح كان يسيبان سي بور لا ديفاماسيون لي جورناليستي مارا تما كارندو كوراكي عبدو السمار ديالنا كي تيلايتي اكوزي بلي كي ساعه الساغون ياكو ان ريزو دو ترافيك مره ياكو الكاميرامان يتسوى كاميرامان يدز بخلاف وكدو دار كذا يعني كيت وني تارون لي فيلم كمال بوعكاز ام يارو راه قديم تربح لا جياسكا الضب فضيل ياكو دونك ويكي مره النصر تهمنتن باللي كتكين لا ريزو اشو اين يسوها من ذاك واحد الترواج ورياكي ثمورتنا الجزائر السمكتاد ومن قار اسغنا ونتغمسه استقسي عند ثلاث غمسه ذي الوقت ذي ما نتولي يظلي ف 20 زرارين اكلان دي تمور الجزائر يوز نتزرر تخماكوه ثويني تكاميريد على تيليزي دي غرو مويان لقد ني انا كي تليفون سيتي البوياكي على في دي ديريكت ايوا كتفكنا 4 كليا لاني دي زيماج يعني ديريكت 3 اور دو ماتان في 3 الصباح 3 الصباح وي في 3 الصباح ماشي لا جديد النصار خاطر النصار هذاك يقدني ساعه لي مويان وزرا نسيت نروح لي مويان كيني وكي ستانو تار بوا دونك استخدم لي ديريكت وكيشدني غير واش من دوت نورمو يتعاقب في شويه كيا اكدا نطير الارتيكل اللي كنت قدر نكود لانفورماسيون الراي واش 93 اسم سلايد انا كيت غافو قدر مقارن انتهاك الحرمه الكود لانفورماسيون قانون الاعلام تخمن ثنيه كي مره غادي يفكن باللي كاسبوسي كي تمور الجزائر يا دي ريغلومون دو كونت ولاش قدر اللي نتغمسه ويظلي رافول يتسوفا لا ار اس اف اضليت وتد سلق ساع والسوتر سلع عجلان كاين غمسنا ار اس اف يعني روبورتور سون فرونتير ادفون سلع عجلان ونسترد عن سعيد شي تور النصار يقول شحال هي كاين راه دونك اسبوساكيا دي تموت الجزائر مالوروزمون انغماس يتسيدير توناتين مقرون كاين شنو يسوى من اللي حس فغيمي تزرار ثاكيا وتقدر راه
تقدر راه لا بروفيسيون دو جورناليزم كي مي سنعتي نتيت انا ارجو خارصو ميم كي يدو شرع افكني وقت يلا جوستيس ماذاك اللي تغنين باللي نسعى شرع ايمون ندي ثمورت اسفكني الوقت وكتفين تيدت نوثني غير لي ديريكت نير ميم يا دي فامي فون تيتر شوكي سي زيماجينير دونك كيما راه تيكي كسحس فامو سحس فاطاس عطاس اون جورناليست غاف اللي حالات كيف بلاصه كيف غمسه الجزائر دعوه وتثبت باللي كان في 20 نتزررني ساعات موت ندير بريفير حتى كي كان دي شده اسقسي غا شوغر وكذا سقسي نجي شبار بي سيت اون افير بيرسونيل قال الجروب كي ويكون ثلاثه ان غمسنا كينيا اي بوين سو موندا دي بو كاثورا سو موندا دي بو دونك عندنا لي بروكورور جينيرال ولا لي زيماج ميد فرون دونك ابارامون نايف انتيغو ذا دونك افكاس نتورا الموندا دي بو دونك بغيت نحرج وناتوندون الشالين قالوا دي فانا نصر لكن 8 نوفمبر دون هذه دو فول باركي دونك هذا عندنا زيت الشرع تورا اني سوا من ذاك هذا فويا غينيا على في دون اليكسيون كروسيال اكس عنا زال مقرن مرد الفغي وكان الجزائر شوفوا لي جوكر كي لي مانوفر كي ذاني ضل كيتسمى كثير على في دون اليكسيون 2014 كيف سي ميم براتيك باش فيض غيقن تظهر في الاطلس على في دون ليكسيون بريزيدونسيال 2014 وثوره على في مازال سوا كورن كان غف تسعاد فرانين سوفون ديال الخفاقيه ثوره يا هل ترى ذم كيرا دو خمسه تمور الجزائر ذم كيرا يقدش ونغماس تمور الجزائر ذم كيرا يسوى تيزت وجدود تيكي مرات تمثال خاطر ثوره السرايا كيخدم يضليا تا خمسه تمور الجزائر تكمل تقارب طاس اكدنا لا رابور كان يضليا توت سون فرونتيير توت تسلق الساحل وستوتر دوك فوا الجزائريه الحكومه هكا ستف لي ريسبونسابيلتيز ديال اي سني ضرون ان غمسنا كيا ثوره ماذا قلا هذا فويا يوايا لي براتيكني لو بارتي يونيك باسكو سي دي براتي لو بارتي يونيك تسير تمون الجزائر بعد السنه كينيا هيا كي شبار بتورا ذي الخوف مقرنيكش من مرا يوت الجزائري خاطر تيجي ورجين تضري الذي تمورا هاتو تقدر نازل فهم بمدن في بوتورا امي تزارت على ديباسي لي فرونتيير ساعدي توناثيين ديال ميم با شرع مازالوا يبدا الخدمينيس القديشيس دونك وكذا تعدي في زرفان بومدير هذا تعدي في الليل وذا تعدي في القوانين كيكدودا يتسبدلوا اثنين وذا فاسعين يعني في من دوله الجزائر طربي انا نروح مس جمال بن يوبي كي نغسي بقايت سي جمال عسامين كتكلت النظام ازول فلاك سي جمال من ولي يعني قانونيا يختني يعني فوزات ان افوكا يعني ذا مستان قانونيا شو دي قرار القانون ذي الحاله مثاقي نولا لي فيديو ذوي يعني طفن ديك السن ينغما سن دي جورناليست كي دينا مثلا سليمان يون يعني ان اكتور ديك السن ان اونسيان فوتبالور يعني اسكون الدروان نسعى الحق ان هذا تعدي في القانون من مد نوري يقودها من سن سي لي فيديو مقبل يعني هذا يحكم في لسن الشرع الميرس النصر اين ولا يطلع اترافير لاشين تلفزيون اللي بدر ما كاينين زين وقتلنا روك الدنيس زين يقفرن الى مورال الاخلاق زين يفرن القانون يشدن فغمسه في قرن لابريس بليتو زين يفرن القانون سواء القانون للدروات اللوم سواء القانون العقوبات دونك اي نولا كي دينا وندين الحرمه ديالنا سيت شان تلفزيون يستخدمن لي مويان لي مقرنن يوكل ادبينا امدانا ناينين انذا مازالوا الويتناران وخا تخدمت يوكل ادميني اسك الصح المتهمين نعم ماشي المتهمين اونكور فلا يقارن قرينات البراءه ويدوينا كاينين يدبينان سواء يوجد الجزائري يدبينان الفاميليات يدبينان الجناس مره دونك بين تنتيد عشان تفوند اون اسوسياسيون دو مالفيتور اني ذاك كونك واحد من
بالابتزاز ذاك متهمين بالتشهير الور كو منهم يسعى الدروان يوكنا دينيا ميلا ويين بصح من تاريخ تاعي نو تخدمنا لا تخدمت لا جوستيس مالوروزمون اون ا في الكونترير نزران الحوايج ديك خالف القانون زين يدوي ان اذا تخدمت الجريمانيت نورمالمون سيت شين تيليفزيون نورمالمون اتستبعان ميلا نولي ذي الدونيس مرة إذا سي ستريكتمون انتردي يوكل أمدان أدي خدم أدي صور نغي يوفي أدي تقنا أدي خدم أدي فيلمي أدي قلا الحبس نقول ولا لون ديريكت سريد في الثالثة صباح بينا دي فوتو اني ذاك وين مدى الناير غنحبس جامي نظرات ذي الدونيس فكان الساق ديني غوات الا ان قارن ديال قانون العقوبات ممنوع يوكل تصور ديوان بلا مستعطره ترخيص من السلطات المؤهله قانونا ولكن الساق سواسيور اكيد دينا وين ديال الحرمه دينا وهي سي ان ريغلمون دو كونت شات شان تيليفزيون الي اون تران de régler ses comptes avec des gens ما الا خدمان لا جوستيس كان يسعان ولكن نعم السي جمال ادنو كان يعني فغاد صغار رايك خاصه كان نولاث ديال يقلان غير يون ذي مضبار ذي سرافيس نتمورث الجزائر لابيل تليفونيك كي ايتي يعني اونجستري وكذا سي الجهه النظام انيس رحماني نولاد قوالني يعني ذي لابيلاكين باللي قال انيس رحماني كنت ساعد دايغاره في القانون هذا يعني افريد راه تبعا ذا فريد من القانون ولكن انا نتوالي تادينت بوساكي راه نهضر في الناس الا اتعدي في القانون سي زرار ثاقي تقال نتا راه يخدم من التهم نتا راه يحكمن نميرث نيغد يا كان النيغد مايلين ولا غاين ولا يطلع نزراكم كوا سيت شان تيليفزيون فين يقولن في الريمانيس ذنساتي البروكيرور ذنونين لا جوستيس ذنونين يحكم في العباد ذنونين يخدم من مام الاتهام الثلاثه مكانيس السيدين الى كان ويلي يدسلان تيليزرين المغربيه هذه عليمان كون كوا القانون تموت الجزائر يدي فكان حاشا البروكيرور يسعى سلطه الاتهام وكنتي صحيح بالنظام دونك هو يقول لكم كان البروكيرور فكان الدغاله غادي بنيت التشينير لو كان اسمي كان لابيل تليفونيك ميغلان غير انيس رحماني واحد وياس نسخ اسني ديجا اسيلين لوتوسيزين دو باركي اسرخ من المتابعه باسكو وينين يفصل القانون مي مالوريزمون نقارن ذي تمورتنا مازال لانستريمونتاليزاسيون دو لا جوستيس مازال السيطره نسعو ان سيباراسيون ريال اونتر لي بوفوار مازال السيطره نسعو نسيني ان جوستيس انديبوندونت اكنيتي سلام وزود نا اكنيس لا ليت من دوتنا نعم قيمي كاين غمس جمال بنيو بدو غال غورك سي عبد الوهاب زعتري مرحبا بك اهلا بك يعني انت كيفاش راك تشوف هذا يعني الرافل تاع لي جورناليست ومنهم برك ماشي غير لي جورناليست ولكن يا ان اكتور وكاين فيه يعني ان اونسيان جوار دو فوتبول هل هي رسالة للإعلاميين الآخرين يعني يعني ما هي القراءة تاعك سي عبد الوهاب؟ نعم هذا سؤال يعني مهم جدا صح. اليوم باش نفهم ما يدور في الساحة مثلا فيما يخص هاد الصحفيين هاد الرياضيين هاد الممثلين أنا في رأيي ما لازمش نعزلهم عن القضايا الأخرى. الشيء اللي صاير في الجزائر pour bien comprendre يعني ce qui se passe il faut savoir que le système نتاعنا il est en fin de course, il est fini, il a échoué dans la gestion de ce pays, il est en crise, c'est le système lui-même qui est en crise. L'Algérie est en crise depuis longtemps, mais le système politique qui la dirige, il commence maintenant à avoir de sérieuses difficultés pour survivre et pour se perpétuer. هذا هو
la base de l'analyse pour comprendre ce qui se passe aujourd'hui avec ces journalistes ou la situation et avec ce qui va venir. Parce que سي عبد الوهاب اسك يعني فيه قراءات اخرى يا دوطر ليكتور يعني فيه قراءات اخرى اللي يقول لك باللي سيتون هذا هو اللي خرج للعلن ورانا نشوفوا هذا واش هو يصرى في هذه الايام ولا الاسابيع الاخيره هي يعني لا لوت هذه كلانيك يعني دان كلون كونتر نوتر كلون. Exactement, mais la lutte clanique, à la base, c'est qui va se perpétuer dans le pouvoir pour diriger l'Algérie. Il y a actuellement l'équipe de Bouteflika et de ceux qui l'ont amené, de ceux qui le soutiennent encore, et surtout de ceux qui ont bénéficié, qui ne méritent pas dessous et qui sont devenus des milliardaires. Le groupe Kamel, il ne veut pas lâcher le pouvoir tout en sachant qu'il a échoué dans la conduite de ce pays. Il refuse, il n'a pas d'alternative, il a échoué, mais il ne veut pas quitter le pouvoir. C'est la cause. Alors il est en train de briser toute forme d'opposition, y compris en son sein, à l'intérieur même du pouvoir. Si quelqu'un est réticent, on l'élimine. Et de là s'expliquent les comportements de ce système, surtout depuis la crise de 2014 où les prix des hydrocarbures ont baissé. Quand ces prix ont baissé, le pouvoir a perdu de sa force. Les arguments qu'ils avaient, c'était de faire taire les gens parce qu'il a de l'argent, il peut acheter le lait, le sucre, la farine et il peut faire taire la masse sociale. Maintenant, il a perdu les moyens de sa politique et il a échoué, il n'a rien à proposer. Donc, depuis 2 années, c'est la périphérie qui s'était mise en ébullition. Qu'est-ce qu'on trouvait? Les enseignants, les médecins résidents, les militaires, les mouatana, les familles des victimes. Donc, c'était dans la périphérie. Quand la périphérie a commencé à bouillir, eh ben, il n'y avait que la matraque pour les dissuader. Mais maintenant, le problème est devenu beaucoup plus grave depuis une année. La maladie, si vous voulez, la crise, elle est au sein même du pouvoir. Le mal est entré dans le noyau central du pouvoir, donc dans l'armée, dans les services de sécurité, dans l'APN, comme nous l'avons constaté ces derniers jours. Donc, vous voyez, les généraux les plus importants qui ont dirigé le pays sur 20 ans, on les met, ils sont suspects et on ne sait même pas pourquoi, aucune transparence. Les services de sécurité, y compris à leur tête, leur chef, Hamel, il est écarté pour une affaire de cocaïne. On ne sait pas réellement ce qui se passe. Personne ne veut nous faire comprendre ce qui se passe. L'APN qui est... Tout ce qui se passe, ça c'est à l'intérieur du noyau du système. Le noyau, il est en train de s'effondrer de l'intérieur. Alors la réponse du système globalement, c'est quoi? Il faut faire taire tout ce qui est contre le système et qui peut s'opposer à sa démarche de 5e mandat s'ils vont mettre Bouteflika ou bien de mettre quelqu'un d'autre à sa place, mais de maintenir la même forme et le même fonctionnement du système. Donc le système, il a des problèmes dans la périphérie, les problèmes sont entrés aussi dans le corps central, alors il se défend, et comment il va se défendre? Il abat tout ce qui est contre lui, qu'il soit Abdou Samar, qu'il soit un artiste, Bouakez, que ce soit n'importe quel citoyen. Donc il est en train de terroriser et de faire peur à tout le monde. Regardez, son vrai problème, c'est qu'il n'a rien à proposer et qu'il a perdu toute crédibilité aux yeux des citoyens. Donc les citoyens ne vont pas voter pour lui, ni pour le 5e mandat, ni pour un nouveau candidat qu'il va proposer. Donc il sait qu'il est vraiment coincé. طيب قاعد معنا سي عبد الوهاب. نروح محرز بويشي كي نصيف قايث محرز عسلامين كاع ثيكلة النظام محرز نغال يعني cette justice qui bouge à 200 à l'heure dans quelques affaires et ولا شيت dans d'autres affaires يعني التسقسيين ولا ادنغال فوالدينا مس بوحجه يعني ند باللي نكينو ساعه غير الثقل ديال الجوستيس يعني جي با كونفيونس دون سيت جوستيس. محرز بويش إلا كنا محرز زايد تسلا ضاقما
وقيل يتقارن الصوت وقيل ويل هرم محرز زايد سلا ما ادنو غالا غورس ان شاء الله سليمان يعني سليدا سقسين يعني سقسا مثلا محرز ديو غالا غورنا ان شاء الله كتيني رايي ما تولي يعني لا جوستيس البوج ثناد تبوجي 200 لور يعني ذي خرا تديانين ذي خرا لي زافير عند نظن عند الا تعدى في القانون عند الا يعني الا قد تخدم الخدمه ينس ولا شيت السيد نصر ثموت الجزائر دي تزوره وتسعر شرع ايمون تكي نظرتي مرة شحال تلوفات دارت مورت الجزائر وندير الشرع عندنا الشرع دي تلوف ابريد سمار امالنا است وست عندنا الشرع دي تلوف لا كوكايين وتروح هاكا ميميك الضرا وندير الشرع دي تلوف تاكي 5 جنيرو يرانا الحبس اخذ تسنعت الشيش تزرار تاكي دي سنعتين غمسنا كاع تروح تسنعت وذماون اللي 5 جنيروني يرانا تريبيونال ميليتير بليدا تاكي الصح دونك ماذا قلنا غتروحون غير تمثال دبر كيدنا هنا كيدير نسين غير تورا هذا فوي قدره تاع خمساكي شي قدره واش تعرف ايش سميتي بوش الويب بوتفليقه تعايمض باللي كيبويد تصل القيود خمسه دي تموت الجزائر خاصو ما سي ثمانية نظن خيق ندرز وسلوي تيكدود تغنينوك باللي كن ساعات اللي خمسه دي تموت الجزائر مالوروزمون نو نافون با اون ليبرتي ديكسبرسيون وزمير دار ديال التيدت خاطر كون ديال التيدت ما كيتشوف بوز وانا شو سي راني وانا ما سيدي رحمه ربي تمالت ولا في مراه ويا الجناسك ولانت دونك غافيك كيدير شحال تلوفا غير دارت موت الجزائر ديال الشرع عندها يتمثل نشكي بخليل يتهمم اخا من شرع ميلانون باللي ظهما كراض وانا كيديروها سو طابي زكواغ ملي قال البروكورور دالجي خمس مي قال الزغلامي خمس مونداد ديبو انترناسيونال مونداد دار انترناسيونال يحياك دي تزواره يوالد دونك فاكي مرا دي تمور الجزائر الشرع تطبيقنت في لي كاتيجوري بخلاف لي كاتيجوري دونك دي تمور الجزائر ما تجادل غتعاود مجاهد دارا هكا غاليين هي كيما رانا صاروا الا كان سوي شو دغوي كثر جو تموت الجزائر خاطر اي سيدراني السعيد بوحد جا ذا مذيا مشطوح كان غاف لا لوت كلانيك كلان دي قشوش الحكوم ذا مذيا مشطوح كان غافو تعدي غاف القوانين ولا القوانين تخمنوتني ركضنتن ثمن دوث ركضنت اسقامو اغرفانا لا بيانا ركضنت دونك امشي ترجو تورا الخير غير ويذ ذيو ولا تيبورا خاطر فاشي طوح ولا تيبورا لا بيان شد نتسرسي يكون القانون تيعوقب وذاك النير راه تنتيحونا شوهنت صوره الجزائر غير الجناس غفاكي مرة هنا كنسبو بني نغمسنا كيا مع عدنان الملاح مع عبدو سمار مازالوا ولا لا فيرسيون لا جوستيس ارتورا تزرار تاكيا نهار تزوار سفوج غاق موشيس تخلق ديما نيس عذاوت وسترى ثمارا دونك على طفيون وبريد يتولى بليك دي بريد وتشوفوا انا راه غير وين ديري دونك خاصو ماس ثما نظن اللي غادي بليك تزرار تاكيا السند غير يوث نتاما يك جادن دي سلويت نتيكودا وزران تكون مرا الغاشيه ميم لي موان كتستخدم وتسعين ترى لو انتيفيو تسعه لي موان يسعه الزرار تاكيا سا سي امبورطون النصار اللي تموت الجزائر جوج 18 تزرار دي توخلقن جوج ل 11 ساعه دي غرو موان كيغلفين لا تلفزيون بوبليك وتساوي ليكسكلوزيفيتي كيغلفين لا تلفزيون بوبليك دونك كي مرة التمثال اجنب اللي كنسقسيها سبوساكيا تزرار تاكي غتزيفو في توسيس غتزيفو مراري ساك نقرص تخفايليت دونك غافاكيني ماشي داين ولي يخدم لا تا خمسه ولي تساوي لا الخير دونك ماذا قال سيدي ريغلومون دو كونت اديني سيدي ريغلومون دو كونت ماذا قال تا خمسه ماشي كيخدمني غاشي تا خمسه 3 جور دي ماتان الغاشيه تصون ميم تي واش ولين سنه توليني كنيد الحاج ونقال زرا ميم سور لو بلون هيومان tu vas faire des directs à 3 jours du matin شنو دوك جدورك ونغينا ماشي تمقرضين غان ماشي تمقرضين غان ورباكي دونك يا ديفاماسيون انا نرجو الشرع انا في كل وقت الشرع ماذا قلت تغنين بليك الشرع ديمون تيجهد في كاس الوقت نولي ماذا قلت سيتورا ديك الشيء اللي تهمن وديك الشيء اللي سفغون في الناس الحكم تاكي ورجين تضرك ودي ثموره تربي انو غال قرن يغال ديك مثلا محرز عسميني كاك ما يتسلط صلايد النصريمه سلمينك يعطيك الصحة محرز مثل هذا كذا يعني الدنوغال في هذه انتاجي محرز كتشيني ذا شو هم كذا توالي ذا شو القراينك خاصة كان تصير سقسيين يقلان
في ثالوث ثاقي يعني لي جورناليست يرفدن نهني رد قارن يعني كشمنا مقارنه الشبكه يعني الامير ديزاد ولكن اتصل دي قارن باللي سي دي ريغلومون دو كونت هير تور فاف وذاغن يعني سي دي ميساج اي يعني لي جورناليست نظن. Oui, encore une deuxième fois, Nassar, merci beaucoup pour l'invitation. Mes salutations et les invités في الحرمة. Oui, tout à fait. Il est clair et net et précis. Je ne pense pas qu'ils me signe la lecture politique et la lecture juridique par rapport à ce qui se passe d'ailleurs, y compris donc, bien évidemment, c'est tout à fait normal que les spécialistes depuis quelques années, en tout cas depuis 2008, il y a une escalade de certains événements. Il dit à chaque fois, mais il y a pratiquement un 7-8 mois, c'est un feuilleton d'événements, et ce feuilleton d'événements est l'affaire cocaïne, l'affaire les généraux emprisonnés, les journalistes emprisonnés. شو غراب اللي كنزمرنا مخالف نسين سوره تموت الجزائر باللي كنشتاين يشود على les élections présidentielles, c'est-à-dire le feuilleton il ne va pas s'arrêter, j'en suis sûr et certain, que jusqu'après les élections présidentielles. En tout cas, advinent d'autres événements juste après, mais Einstein يشود dans Einstein, c'est-à-dire يشود dans les élections présidentielles. سيتم مزور تنقيت شويه السنات الى قد نينيون effectivement. C'est la guerre des clans. On a tout le temps et tu connais un petit peu ma conception par rapport à cette chose. Car tout le temps, et je le dis, je le redis, il y a des études en tout cas qui ont été faites sur ça. En Algérie, il n'y a pas un pouvoir homogène. Il n'est pas un pouvoir homogène. Il est un pouvoir qui est constitué des clans, en tout cas de 3 clans selon certains, de 2 clans selon d'autres. Et bien évidemment, il y a à chaque veille des élections, il y a cette guerre clanique à l'intérieur. Et bien sûr, les clans, c'est pas des personnes physiques. Les clans, bien évidemment, c'est des rapports de force. Chaque clan, il a des rapports de force au niveau des médias, au niveau de la justice, au niveau de l'administration. Chaque clan, qu'est-ce qu'il contrôle en réalité? C'est ce qui s'est passé en Algérie. Donc, effectivement, le Canan Wali, la lecture politique d'une manière globale par rapport à ce qui s'est passé et les journalistes et les comédiens plus les joueurs de football. D'abord, la lecture politique, à mon avis, c'est un épisode, c'est-à-dire c'est une glacière, c'est une partie de la série, je voulais dire. C'est une partie du feuilleton et qui ne va pas s'arrêter. Donc, la lecture politique, bien évidemment, c'est que tout ce qui s'est déroulé, tout ce qui va se passer est lié directement à la question, bien évidemment, des élections présidentielles et de la guerre clanique. La lecture juridique est relative aux droits de l'homme, bien sûr, et le traitement médiatique, en tout cas par Tazaraf Néon et Dazaraf, je ne peux même pas prononcer son nom parce que dans quel cadre, dans quel contexte elle travaille. C'est une chaîne, à mon avis, qui travaille dans la diffamation la plus totale. On est pour la liberté d'expression, mais je suis vraiment désolé, on n'est pas pour atteinte à l'intégrité morale quand même et physique des personnes, ce qui a été fait quand même par certains médias en Algérie. Donc le Canan Wali, le cadre juridique, bien sûr, en tout cas, c'est une atteinte à la loi, c'est une transgression à la loi. L'article 45 de la Constitution, il est clair. Bien sûr, chaque être humain poursuivi en justice est innocent jusqu'à preuve du contraire par la justice. Donc, deuxième élément, c'est que, bien évidemment, il a une les juristes, Jamal, il l'a expliqué tout à l'heure, c'est Riyat al-Tahqiq, al-Bara'a. Donc, à mon avis, d'abord, non seulement c'est une atteinte et transgression à la loi, que ce soit la Constitution, le Code de l'information, le Code pénal, mais aussi c'est des atteintes réelles aux droits de l'homme, en particulier la dignité de l'homme. Donc il est accusé, mais il n'est pas coupable. Ce n'est pas une chaîne, un journaliste qui va dire qu'ils sont coupables en mettant en place un scénario diabolique. C'est ce qu'on voit un petit peu via certains journalistes et certains reportages. Ils diabolisent malheureusement des gens. Si touchons à Nassar juste rapidement,
qui est touchant un petit peu par rapport à ça, c'est qu'on voit qu'il y a un discours officiel. Le 22 octobre passé, on a constaté, on a vu un petit peu la lettre qui a été envoyée par le chef de l'État. Il demande aux journalistes de travailler et qu'il dit clairement dans sa lettre qu'en quoi les journalistes ils sont protégés par Dieu et par l'État et par la loi. Et malheureusement, le lendemain, la veille même, des journalistes incarcérés, des autres suivis. Et non seulement ils sont arrêtés et suivis, mais il y a un plan diabolique et machiavélique qui touche un petit peu à leur intégrité physique, enfin en tout cas morale et physique, parce qu'on a vu un petit peu dans quel contexte cette affaire a été d'abord déclenchée et par quels moyens cette affaire a été traitée. Donc à mon avis, c'est une atteinte réelle d'abord à leur droit. Et la deuxième des choses, c'est une affaire qui nous explique un petit peu à Nasser, malheureusement, en Algérie, la question de la séparation du pouvoir n'a jamais été réalisée. Ce qu'on a entendu il y a quelques jours par Saïd Bouhadja en disant « Je ne vais pas faire recours à la justice parce que je ne crois pas à la justice ». Imaginez-vous, qu'est-ce qu'il va penser un citoyen, un simple, entre guillemets, un simple citoyen. C'est Saïd Bouhadja qui était la troisième, je dirais, puissance, entre guillemets, un troisième homme de l'État. Il dit qu'en quoi je ne crois pas à la justice. Qu'est-ce que vous pensez la pensée d'un simple citoyen qui habite pratiquement à 400 km, 500 km, à 1000 km de la capitale? C'est-à-dire qu'est-ce qu'il va penser effectivement de cette justice qui, normalement, elle va s'autosaisir par rapport à certains dépassements, bien sûr, et de traitements diaboliques qui touchent un petit peu à l'intégrité et à la dignité des êtres humains, que ce soit des journalistes, des écrivains, des simples citoyens. كما كان غمس محرز جمال بن يوبد وغلغ رغورك يعني من ولي امك تحرك العداله ذي ثالوف تاكي ومن ولي ذا غن امك حركن سي الجهه النظاميه غال اللمان يعني خاصه كان تصيداريا تشتكين عند ثنيغال اللماناكي ماذي لي العنف مقالنسن ولا العنف يعني ذي السطاد ثاقراياكي سورتو دي ثمليليث غير برج بوريري جوك المولوديه يعني اسنقار ذا شي يضرون دي ثمورثنا ذا شوت لي بريوريتي امك يغال النماكي الفونكسيون امك ثغم يعني تغذم لا جوستيس الفونكسيون دي ثمورثنا سي جمال نعم نصر نصر مغلين مخالف نكوني ميلا تنوالي كنا كي تنوالي السينين لانس ثلوفا سي مقرانين يجعلان ديريكتمون ليكونومي تموت الجزائر يجهلكان ليكونومي تموت الجزائر qui ont hypothéqué l'avenir de nos enfants c'est des affaires انذا الجناس مره على من سيسن سي لافير سونو تراكتم زواروت ويسنات لافير لوتوروت السواس لي غرون سكوندال مقرنان رسا ونولا راه السيني امتي تقارن لا جوستيس توث بيد من حديد ماشي تلو فهم سيني السيني ما الا نهضر سور لا فيولونس غليستاد qui est responsable. La responsabilité, c'est la responsabilité, le pouvoir de nous, il réagit un petit peu avec la violence. Mais c'est une continuité par rapport à ce qui s'est passé au niveau du Parlement. Mais normalement, un petit peu, il dit souffrant de القوانين الشريعة عن القوانين souffrant de القوانين يتموت ذنون إذا مزورة يدخل في القانون سواء القانون الداخل نغ القانون مش قارن لا كونستيتيسيون تموت الجزائر دونك يكون كينير سكرنا للناب السيء تموت الجزائر اوفيسيالمون الشم ينخرط رسميا في النادي المغلق للأنظمة الشمولية المطلقه يعني الشمس كتبوا لنا كنتي مقارنين نستخدم لا ديكتاتور اني اذا صوره السيني ما الا كان ونغمى سيدي هضرنا وين الحبس ونافي ما الا نهضر كان فيوت الحاجه نغمس الى ونغمس شيتور اتان 16 سنه 16 شهر نغ 18 شهر مي قلنا ذي الحبس العطيل وقعد دارا وخام شهر اوركو ما الا نغالغ القانون الاجراءات الجزائيه الناس خلف القانون
في القانون ارجع يناد ما الا سي ان ديلي 4 شهور زمرن اترونوفلين اون فوا مي مالوريزمون اون ا فو كومبيان دو فوا كو لا ديتونسيون بروفيزوار ايني الا ايتي رونوفلي مبلا ادي عدين ورجازاي الشرع إلو فايا كويت السيني إذ نقار تمور تاينا تمور يتخالفن القوانين يتشوفون يا كان نهنيه. نعم. خمي كان غسيل جمال سي عبد الوهاب يعني نرجع ليك يعني اسكو توتي ليي ا سو سانكيام موندا الحاله اللي وصلت لها الجزائر خاصه يعني اخيرا هذا لي ديرنيير سيمين اون ا فيو يعني un scandale après scandale, un parlement qui fonctionne avec deux présidents, la purge اللي صارت في l'armée, l'affaire de la cocaïne. يعني qu'est-ce qui se passe en Algérie? Est-ce que tout ça, c'est à cause du 5e mandat ou là, c'est la continuité des systèmes? Le système, il ne veut pas partir, il ne veut pas s'ouvrir. Exactement, c'est le système qui ne veut pas partir. C'est un système qui a été conçu depuis l'indépendance. Il a tenu bon un quart de siècle, pratiquement jusqu'à maintenant, un peu plus. Et il a subi beaucoup de bouleversements chemin faisant, mais il a pu résister, il a pu se métamorphoser et se perpétuer. Maintenant, nous sommes arrivés à un moment où la liberté de la presse, les médias sont devenus disponibles pour tous les citoyens. Les systèmes politiques comme ceux des pays moyen-orientaux et arabo-musulmans en général se sont trouvés en défaut, en retard de plusieurs générations. Ils ont échoué, ils sont dans l'échec, ils doivent changer, mais ils ne veulent pas changer. Mazalou, avec les idées de Zahama des années 60, ils pensent qu'ils valent rien, ils sont devenus extrêmement riches, alors ils ne veulent vraiment pas quitter le pouvoir. Où ils sont, où tout ce qui nous arrive, ce sont des techniques et des stratégies de maintien au pouvoir. Ils sont en train comme je l'avais dit, ils ont échoué économiquement, politiquement. Maintenant, ils essaient de colmater toutes les brèches. Et puis, maintenant, c'est la phase d'élimination. Tout ce qui vient entraîner la continuité, on l'élimine, y compris ceux qui sont à l'intérieur de leur propre système. C'est ce qui explique qu'on mette des premiers responsables de la sécurité du pays face à la justice, des généraux très puissants face à la justice, puis l'APN elle est bouleversée. Maintenant, on s'attaque à l'information, aux journalistes, aux sportifs, à tout le monde. En fait, on s'attaque à tout ce qui gêne le maintien de ce système, quel qu'il soit. Au fond, si on voulait vraiment, si ce système, en s'attaquant à ces messieurs, donc les journalistes, les sportifs, dans le but de préserver le pays et tout, on aurait aimé s'intéresser au cas de Chakib Khalil, au cas de Ould Qaddour, au cas de Farid Bjaoui, au cas de Bouchouareb, au cas de Slel, au cas de Saadani, qui ont réellement saboté l'économie nationale dans son ensemble et qui ont piégé l'Algérie dans son mouvement vers la modernité. Mais on ne les dérange pas. On pourrait aussi, par exemple, s'intéresser aux députés qui ont protesté, qui ont marqué leur solidarité au siège de l'Assemblée populaire avec un collègue du RND qui était pris en flagrant délit de corruption. Donc, qu'est-ce qu'on veut nous dire? Si c'était un système qui veut restaurer la justice et l'égalité entre les citoyens, on serait heureux, mais ce n'est pas le cas et il ne l'a jamais prouvé. Il s'attaque aux gens qui ne sont pas d'accord avec sa démarche, qui veulent le changement, qui veulent une autre politique de développement. Toute la misère qui nous arrive, c'est que ce système politique, en voulant éliminer toute opposition, il a fini par s'isoler et ça l'énerve encore plus. Il est en train de se venger sur tout le monde. Ceux qui sont à l'intérieur, comme le général Ben Hadid, il a révélé quelques informations, il a été mis KO, et puis on a établi une loi pour les militaires en retraite, ils ne doivent même pas ouvrir leur gueule pour dire ce qu'ils pensent. Donc c'est un système qui veut étouffer tout le monde, et il n'est pas différent du système qui a éliminé le Khashoggi en Arabie Saoudite, et d'autres qui ont été éliminés en Irak, en Libye, il y a quelques années. Donc nous sommes dans un système qui est complètement dingue,
quand on touche à ses intérêts, il ne reconnaît plus personne et il se défend par la violence, la menace, la criminalité et tout. Voilà, yani, en gros, نعم. سليمان الدغال أرغورك يعني مدنيني أمكدينا مساء عبد الوهاب بس اسكا قلنا ديون الوقت عند إيديوغال خدمنا القوة يعني لو تور بريسيف مازمر دنيني سورتو ويقاذي خلفن يعني مكيد قارض كتشيني كل شيء توشد الثفرانت زوج 2019 وقاذي خلفن العهدة الخامسة نعم 5 موند. ليش كان صار تسيد تقلا هذا لوجيك كي قلا كفري داكي ذاك كان دا استخدمنا الغيد نستخدم لا فورس ميال ويذ ايغون زان تسيرتيتو دافو زعما كاينين ازكو نجي لا فوز مونتاج يبدا سلا فورس مازال 2 موا اللي فاك نتدوني كشم جوج 2019 دونك براتيكمون اسكو ساكي كشم شحال لي ميتسا ريزيدونتيتي ريبريمي وذاك لي زونسيان لارمي يخدم لارمي مارثاين وثنتين سانديكات نتصرف كاع وثنتين المزين وثنتين دونك ثموغلي وذافو ياكي العقليه ينس ذاك كان ادن تقود اكيد تشوع كواز اشوار باسكو يبغى يكمل الكوفري داكي يبغى يسحبي فير غاف لي زانتيرينيس ما ذكر دخسيم ميال ثالث 5 اثنا حسوكي تبليك تراجونك يروسان وداينا نولي مازال خاطر ترى سيرون بواحد جاي كفا فوكت مشاوت سيرون بواحد جا خلق انت سيرو تمشاوت تاكي ان غماسن يوكني مذانن اسن في دين ولها اثان فوالا اورفل اور كو لو بروبليم مارجور دو الجيريا ذا شو الشده سيرتي تاكي تيدير ذا ميكا دارن لا كونفيونس يوجدود خاطر تعيمض بليك لو بوبل الى ايتي ايكارتي دي شوا بوليتيك دي 62 غير تورا هاتن ثي تيقل الناس بوساكي غتاكي يدني ماذا قلا ماذا قلا ثلاث اللي تيس 5 نعم ماذا قلا ثلا لو 5 موندا احسوك بليك لو ريجيم مازال غادي يكمل دي السيرتي تاكي ميم سي خاطر تعامل بليك غير تورا انا كنت تولي خطر دا جوكر خاطر مازال ولاش ان كومبرومي اوتور دو 5 موندا مازال يلو معبر خاطر عندي السوفي طاكي مازال عجب 5 وقورون امزون ما كانوا مساعد فران سلويت ذا شو كذارون ذا شو تسبوين هنا يسقسيين خاطر مالك اليورا لو بلان بي ذيني تولي غا هاثن كينيا ذاكينا النصارى تيمغور الدعوه خاطر تفوك تفوك لافير لي جينيرو خلق انت ماشي نساعد بواحد جا خلق انت ولا مكيك روح لونشينمون دي زيفينمون ولا ميك روح يبدا دي جوان لافير لا كوكايين طرقت السودان العسكر نولا مكي في السودان العسكر امن لا بوليس شو سيطراني الهامل شو سيطراني جدرميين خلق انت لو ثاكي ان غمسنك وكي ان زورون يبيوراني قديم نضاف خضار ذا شو تخلقنا زكا دونك هذا فوياكيا يشبار باسوينيس ذاك النمكي راه يكمل ابري جوج 2019 سوا بوتفليقه سوا بلا بوتفليقه. طيب نروح على جمال بن يوب سي جمال سي شو دينا سليمان بن عدي ذاكي اسك اقلنا ديال المنطقه كاين على لوجيك دو تو ريبريسيف اللي ديو غالين خاصه كان اقلنا 5 شهور في تفران تاكين نسلوين تقدو ذا ذا غنرنو ياس ماشي كان ديال التو ريبريسيف ولكن اقلنا ذي لا ديفيرسيون يعني تسرثيث يعني اخبر سلن مكي دقار كاين اول ميلان ولي ميم الكاتريم موندا سكيزون في دونك اسايني نكونين مكي سقارن في غاري النار في غاري يوزوت دونك الا خاصة هكذوز اديكار الا لي فورس ويف ويد يمنن في سموت الجزائر ويد يقعد من الساعه مكي سقارن الجيريا لي اون دونجي ولا توت لي ليبرتي انت ذاك سنتنت شرا وزر في قلان دونك اني اذا تروح تقلب تزرفي ولاش انسان تضويت دونك اسايني il est temps d'attirer une grande mobilisation parce que c'est pas une affaire d'une personne d'un groupe d'un parti politique. دوقي جمال سي جمال يعني سمحيك معك وليك تراك دراغ دوقي يعني شي نقليك يعني سكرتير ناسيونال للزافير جوريديك دي كافالير سي دي لا موبيليزاسيون جينيرال قد هضرت في الناس تنتوالي باللي ولاد نتاف اللي ريسبونسابل في الحاله يجي وكمل
يعني لا كونتينيتي دو سيت سيتوياسيون عندت لا موبيليزاسيون ياكي عندت ني كافرن لوبوزيسيون تصل صواتي ديكرن تاكيرا ياكي ناند اش خدمن ذا شو راه خدمن يكافرن لوبوزيسيون ديال البرلمان اماكي ذا غن دي تالوف تاكيرا نهضر في الناس عندثن ينغمسن عندثن لي جورناليست بور اتر سوليدير افيك لور كونفرير يعني خاصه كان مازال لا جوستيس تخدم شغلينس كمل اولي سي جمال فنمير Donc, essayer qu'elle m'aille dans le discours du président du RCD, le campus du jeune, progressiste du parti, il a fait, il a lancé un appel, et pour toutes les forces politiques, les différents c'est pas aujourd'hui, on ne doit pas se poser la question qu'est le 5e mandat. On est contre le 5e mandat et on sera contre le candidat qui niveau il est le régime parce que ça oui صوت سموت الجزائر وكاين مشي على بوت فريق غيمانيت مي كراويني زيدس كراويني ديال زيدس ذنوني صوت الناس سموت الجزائر سي بور سا aujourd'hui il a اكيد عندك لا سوسيتي سيفيل يشافر السيرفيس يمسناوان كل يوم كمكانيس الى عندك الثانيه ونسدوك الجازنا بور امبوزي ا سو ريجيم وذي يروح بطريقه سلميه. محرز بويش هادو غالغ ارغورك يعني عندت اسقسي عندت يعني لا سوليداريتي ياكي دي ميديا دي جورناليست اونفير يعني دا شو قدراني لي جورناليست تاكي عندت لا سوسيتي سيفيل الحالين يثبوا ارغورس الجزائر يعطس سقسيين يعني اف لو كونتر بوفوار يعني عندت لو كونتر بوفوار. C'est une question très légitime, bien sûr, dans un pays où il marche, il évolue en quelque sorte avec Narsou une méthode de deux vitesses. Le peuple qui souffre du marasme économique et social et qui n'arrive pas à subvenir à ses besoins. Des citoyens qui luttent chaque jour pour trouver un poste d'emploi, pour avoir un logement, pour améliorer son cadre de vie. Une jeunesse qui dépose un peu partout des CV et qui dépose des demandes de visa pour quitter le pays. D'autres que malheureusement qui essayent de le quitter autrement, même en utilisant une autre démarche qui est le haraga. Et un régime, un système, un pouvoir qui fonctionne autrement, qui cherche à réaliser des fantasmes qui n'ont rien à voir avec la réalité du peuple et qui essaie de reproduire les conditions qui lui ont donné sa naissance, même en adoptant la théorie de l'élimination, c'est-à-dire éliminer toutes les personnes, que ce soit à l'intérieur ou à l'extérieur du régime, et bien sûr détruire toutes les dynamiques internes ou externes qui, bien sûr, qui sont contre ces idées. Donc, un pays qui fonctionne malheureusement ainsi. Un peuple d'un côté, un pouvoir de l'autre côté. La deuxième des choses, de plusieurs fois, c'est vrai qu'aujourd'hui, il faut se poser la question. Il y a des journalistes qui attaquent d'autres journalistes. Ça se passe pratiquement que dans notre pays. Et pour des raisons multiples. Que les clans le pouvoir, chaque clan essaye de construire autour de lui des relais. Bien sûr, chaque relais attaque les relais de d'autres pouvoirs et c'est-à-dire de d'autres clans, et chaque relais essaye de détruire toutes les dynamiques qui peuvent être contre. Question maintenant de la société civile. J'aurais bien aimé, bien évidemment, que ces journalistes elles aient plus de soutien. Tout à l'heure, maintenant, Jamal, j'y parlais effectivement il y a quelques jours, le Maghrébia aussi, sur le cas de Saïd Chitour, qui ont emprisonné son procès. J'ai parlé de Naoum, j'ai parlé de Marzouk Touati qui est malheureusement condamné à 10 ans de prison et d'autres journalistes qui sont actuellement incarcérés pour des raisons X et Y. Donc j'aurais bien aimé que par exemple, il y ait une solidarité d'abord bien sûr par leurs collègues du métier, c'est-à-dire Atelier 11 reste une solidarité corporative au premier lieu. Deuxième élément,
c'est qu'aujourd'hui, il faut avoir le courage de le dire et je lance un appel. L'opposition démocratique, elle doit essayer de faire dans la reproduction des discours. Ce n'est pas les discours qui nous intéressent aujourd'hui parce que malheureusement, l'opposition démocratique aujourd'hui, elle est tombée dans le même piège que le pouvoir, dans les clans du pouvoir, qui est la production des discours. Les deux partis aujourd'hui essayent beaucoup plus de préconiser la production des discours que des pratiques réellement des changements pacifiques. C'est-à-dire l'opposition aujourd'hui, supposons par exemple que l'opposition démocratique, elle quitte le Parlement par principe d'abord et par éthique et par principe politique, parce que c'est ça la pratique réellement. C'est lorsqu'on dénonce, on doit cesser de dénoncer par des discours. Aujourd'hui, l'opposition, elle doit adopter des stratégies bien évidemment pacifiques, mais radicales par rapport à certaines pratiques qu'on constate pratiquement assez rapidement dans notre pays. L'opposition aujourd'hui, elle doit quitter les institutions, bien sûr, comme le Parlement, effectivement. Et c'était le cas que ce Parlement, cette domination du relais du pouvoir à l'intérieur du Parlement a transgressé la loi. C'est la même chose par rapport à d'autres questions. C'est-à-dire le silence, la théorie du silence ne doit pas arranger l'opposition. تنمرتك محرز سي عبد الوهاب تري رابيدمون ما بقاش بزاف الوقت يعني كيفاش راك تشوف نتايا كومون فو فوايي يعني سو كونتر بوفوار يعني اون فوا وصلنا لواحد لو بوريسمون دو لا سيتوياسيون ا تو لي نيفو جامي عرفاتو الجزائر يعني ولكن يا بيرسون كي بوج ني لا سوسيتي سيفيل ني لوبوزيسيون اريف ا كريي سو كونتر بوفوار. Oui, en fait, la situation, elle s'interprète comme suit. Compte tenu des pressions énormes que nous constatons chaque jour, qui touchent tout opposant ou tout libre penseur, la société, devant cette menace permanente, elle n'a trouvé de solution qu'une forme de résistance passive, en fait. Les gens tournent le dos à ce système, ils le refusent, ils ne votent pas, ils ne participent pas au jeu politique. Totalement, c'est une réponse de la société algérienne. Donc, c'est une réponse qui semble passive, mais elle est significative. On ne joue pas avec ce système parce que même quand on l'analyse et qu'il est constitué de clans, si un clan, le clan vainqueur sera toujours contre la société civile, contre les libertés. Donc, c'est des groupes qui se déchirent et qui profitent du système et qui ont isolé la société. La réponse, la société leur a tourné le dos. Et c'est vrai, dans un sens, le système a aussi réussi à désintégrer la société. Mais face aux besoins, à la peur, qu'est-ce que vous voulez qu'on fasse? يعطيك الصحة سي عبد الوهاب، سمح لنا ما كفاناش الوقت. نشكرك كثير. ثاني ميرثيك مثل الله يذكر لنا سي عبد الوهاب زعتري. سليمان دقيقة كان دينا انا كيدقرني كفى الوقت. اي غار ولاش سيت موبيليزاسيون يعني ينغمسن ولا كان ماشي كذا كان الطفن ينغمسن نظام ثنيه ديال الحبس تهضر داف محمد تمال يرحم ربي. بوركوا يا با سيت موبيليزاسيون؟ Oui, tu sais, s'il n'y a pas de mobilisation, il y a une ramasse. الخوف يشد الخوف وياك على الخوف باسكو كي ثلاث هذا وياكي على الدثيلاس يستخدم تسيرتي تاكني الخوف هذا نتقض هيدا يدي شكاع يسير ذاسن دونك الخوف يجنس بوسيكيا ثموش الجزائر تصوض اللي حاليش بدا كوار نثايض هذا فو يخدم يلعب مره وكان هذه فرق ثمتيه دونك هذه فرق ثمتيه هاسي شكشم الخوف دونك ثاكي جنس بوسيكيا ولي يتعاون ولا شتادوك ليا دونك كيما راه اشتاكيا يتعاون هذا فو النصارى ودينا يجن نبوض اللي حالا يشبان تاكي دونك هي كيما راه يسوينس لكن الا قال السيستم هكا يكمل انت كي توالي دونك غادي يستخدم مره في ورقينيس يوكن هذه الطف دونك ايفا فير سكون ابل لو مانتيان دو ستاتيو كوياكيا يوكن يعوض على المرغوفيس تاكي يتسيرتيث نيذافوين يفون فراي القانون من قال بوليتيك دي ريجيم اوتوريتير دونك تاكي يتسيرتي نسن غفاكي مرد الفغا وفان ربي الا قاتيليه دوك لا كرين غماسين كري دايرين سوماتا يوكن نفوس
كفوس ولكن الزقرن تمورت غير وين يقرزن خاطر ما تزور هذا سبوسكي تسواع تيجي تبط مور الجزائر يتشوح تم في الجزائريين كنا مسلايين وادرين بالليك باسطا إلي طون دو يالي فير ان شونجمون راديكال اديرون غافين السوتر وجود الجزائري سمثا. يعطيك الصحة سليمان. ثنمر ثيك مثل اللي كيدنا نبوضر ثاقرا فديانت بوساقيت شكرا يمكن نبقيون الحرمين قلنا كيدنا سليمان بن عدي مسعى بلوهاب زعتري جمال بن يوب محرز بويش. يعطيكم الصحة كونوي يقلني كيدنا جاكم ديله هنا ربي السلام عليكم ورحمة الله. ثنمر ثنو.